كنتي قلتي لنا اي نتيجه من غير نصف نهائيه فشل وانك غادي تغادر المنتخب الوطني، واش مازال غنشوفوا وليد الركراكي على راس الاداره التقنيه للمنتخب؟ D'abord on est à chaud, donc ça sert à rien de tirer des. اللي قلت لك من الاول je prends la responsabilité والكلمه ديالي كتعرفوها، دونك غنجلسوا مع الرئيس مع الجميع غنشوفوا اللي احسن المغرب، هذه اللي مهمه، ماشي واحد اللي غيتحبع، قلتها لكم فوالا. يا دي او يا دي با دون لي سيليكسيون اللي ما متفقش، يا الدراري بعدا حتى ولي عندهم سيتي ديفيسيل كومبيتيسيون ديفيسيل بور تو الموند، اون اي شوي. واحد الفيديو خطير الخوت، شوفوا وليد الركراكي شنو قرر من بعد الاقصاء من كاس افريقيا امام جنوب افريقيا. نخليكم مع هذا الفيديو ونعلقوا عليه كاملين. Donc je prends la responsabilité. من بعد غنجلسوا عندنا الوقت à ce moment-là on prendra la meilleure décision pour le Maroc. حسن الحريري ميديا سبورت تي في. كما تيتقال عندنا في الجاكون ديال المغاربه البكاء مور الميت خساره. عرفتي هذه يا وليد؟ كيفاش ما فهم؟ البكاء مور الميت خساره لا يفيد في اي شيء. وليد دائما في لا بروميير كيسيون اللي سولتك النهار الاول تقول لك خلي عليك قطر، هنا في لافريك، ها لافريك، ها ميم لو ديساندونس، كيفاش ما تمكنتيش باش تفوز على فريق؟ شكرا. بس كوا لا كيسيون؟ هو كاين فرقي زعما c'est pas une question pour moi, on a échoué. قلتها دابا عاد je vais pas répéter 15 fois la question عاد تقولوا كيفاش. J'ai dit que j'assume la responsabilité. À partir du moment où ما ربحتهمش ما كان كيفاش، c'est qu'on a échoué. انا الاول je prends la responsabilité في mes choix peut-être de l'équipe اللي بدات اللي دخلوا. Peut-être que sans nos cadres ملي ما عندك زياش ملي ما عندكش بوفال peut-être qu'on a une autre équipe. داروا لنا les blessures في la semaine, il fallait s'adapter, on s'est adapté. واخا هيدا la seule situation اللي عندهم ماركاو. Après bien sûr que le jeu était ouvert وعندهم à 10 باش يمشيو يقتلونا, mais on a des situations, moi je vois pas le verre à moitié plein ou à moitié vide. J'essaye d'être honnête, d'être positif. Quand on perd, tout est négatif, mais on a besoin des occasions, besoin des situations. À ce niveau, on ne peut pas se permettre de louper autant. Mais c'est moi qui prends la responsabilité parce qu'on a les canhottes là avec les doxlo. Donc j'ai échoué. Je pense que plus dans l'efficacité Lyoum qu'on a échoué à ce niveau-là. Je dis une Coupe d'Afrique, il faut être létal, il faut la moindre occasion. Les 4 jikr c'est marqué. Chili darouhuma. J'ai le mouahda في deuxième mi-temps marqué. رجعوا اللور, حنا جاونا les situations, جانا un penalty. ما براتش. هي هذه الكرة القدم, faut accepter la défaite et dire bravo à l'Afrique du Sud. Adil Alaoui, Radio Nationale. Bonsoir Monsieur Walid. احنا بغينا يعني سؤال واضح ذكرتيه وتحملتي المسؤوليه. انا بغيت غير نعرفوا فين كان لي فاي, واش في لي شوا دي جوار اللي دخلوا, ولا في لو تاكتيك, ولا في لي جوار ما كانوش. انا لدينا ان كو دوي لي ستاتيستيك تنقول بانه 388 باس 87 باس هما اللي كانوا دي باس كي سون با دي باس لادفيرسير, يعني دي باس اللي مشاو مزيان. 311 باس كلهم مشاو لادفيرسير. ميرسي. On a eu beaucoup de déchets techniques, Lyon, mais on n'a pas été patient dans la construction du jeu. Contrairement à eux, on s'est précipité. Le dernier geste aussi, on s'est précipité. On a aussi athlétiquement, on a été un peu dans le dur sur les transitions, offensives ou défensives. Mais à l'arrivée, dans ce genre de compétition, il faut avoir un effectif, c'est ce qu'on avait. Les choix, Anali Dertoum, les Mekan Sofiane ou Hakim, il fallait faire des choix sur les côtés. Je pense que les jeunes, ils ont donné le maximum. C'était peut-être trop pour eux à ce moment-là, mais c'était mes choix. Et j'avais confiance en eux. Ils ont donné le maximum. Les changements Liderna, Aounouna aussi, à l'entrée de Saïbari, l'entrée de Kahbi, l'entrée de Harit. On a essayé de pousser, mais comme je l'ai dit, j'ai échoué, Lyon. C'est mon échec, c'est pas celle des joueurs. On a un bon effectif. La fédération nous a donné les moyens. Jomorja, vous êtes venus. On a échoué. On va réfléchir et on va avancer. Mais c'est pas la fin du monde. Britiola ma Britioche. On n'est pas la seule. Il y a beaucoup d'équipes favorites, les Khorjo. On va revenir plus fort, même si ça fait longtemps qu'on attend. Mais cette équipe, elle se construit. Il y a beaucoup de jeunes. Je suis sûr qu'ils gagneront la Coupe d'Afrique à l'avenir, Inch'Allah. غنجلسوا غنفكروا مزيان
على لا سويت اللي مهم. انا اللي كيأمني هي الشعب. اليوم ما كناش في المستوى ديالهم، كانوا كيصناو فرص، كانوا كيصناو نديو هاد الكاس ما ديناهاش. اون فا بيان ريفليشير على سويت مي اللاعبه ما عندي ما نقول، تبعوني كانوا باغيين نجريو في الاخر، رجعنا درنا بزاف ديال لي زوكازيون، اون بو با سو بيرميتر مع اوتون دوكازيون ما نماركوش. وهي هادي هارد لوك وفيسيتاسيون جنوب افريقيا. وليد ربما السؤال اللي كيطرح، كان مقدورنا على اننا نلعبوا عندهم في بريمير ميطون، شفنا على انه بقينا اللور. شنو اللي كيجوستيفي هذا الاختيار هذا ديالكم؟ كنوز لا ريسبونسابيلتي كنقولها لك. سي نيكيب اللي كتلعب بزاف في ليسباس، اللي كتسنى تجيبك باش تجي في ليسباس. شفتي لي زوكازيون اللي عندهم في دوزيام ميطون بهذا الشيء كيفاش ماركاو. كنا بيان ان بلاص، واخا هيدا ما عندهم والو في بريمير ميطون، اما دي فراب دو لوان. سي ان شوا. علاش كنقول لك جاسوم ماشي واحد اللي غيتحبع. كنقول اللعابه كانوا رجال معايا من الاول ملي هزيت الفرقه، دونك فوالا اليوم انا هو اللي مسؤول من هذه الفرقه وغنوز لا ريسبونسابيلتي ديالي. كناش مزيان في الماتش، واخا جاونا دي سيتوياسيون اللي كنا في بروميير ميطون نقدروا نماركيو مع امين عدلي لي سونت مع بدي، ما قتلناش الماتش، خليناهم بالروح. درنا دي زيرور انديفيدويل enfin تكنيك سورتو اللي ماشي ديالنا، ما كناش باسيون في لا كونستركسيون. فقنا ملي ماركاو، شفنا الوجه ديالنا اللي بصح دفعنا تجات بينالتي ما كتبش. بحال كنهز لا ريسبونسابيلتي. اليوم انا اللي درت الغلط، كلشي اللعابه حتى اللي عندهم. La différence déjà, on a perdu une mi-temps, je pense, dans l'intensité, dans le rythme. Après un mi-temps, on a été trop attentiste, même si on souhaitait les attirer, mais ils sont pas venus vers nous. Mais malgré ça, on a des situations de compte qui étaient intéressantes pour nous. On a échoué sur les 2-3 situations. شنو بان لكم الخوت؟ واش بغيتوا وليد ركاكي يبقى مازال كمدرب المنتخب الوطني المغربي؟ واش بغيتوا وليد ركاكي يبقى مازال كمدرب المنتخب المغربي من بعد الاقصاء ديال المنتخب المغربي في كاس افريقيا امام جنوب افريقيا؟ وكسؤال موجه لكم متابعينا الكرام، يعني ما هي الاسباب، يعني الاسباب اللي ادت الى اقصاء المنتخب المغربي وخسارته امام جنوب افريقيا؟ وما هو يعني السبب الرئيسي اللي خلى المنتخب المغربي يظهر بهذا الشكل هذا امام جنوب افريقيا؟ وهل كذلك وليد ركاكي عنده مسؤوليه في هذا الاقصاء هذا وفي هذه الهزيمه امام جنوب افريقيا؟ شنو اللي كان خاصو يدير وليد ركاكي وشنو اللي كان خاصهم يديروا اللعابه باش اننا نتفاداو هذا الاقصاء هذا امام جنوب افريقيا في نظركم الخوت؟ يعني بغيتكم كاملين تجاوبوني في اسفل هذا الفيديو في خانه التعليقات، تكتبوا لي الاراء ديالكم، شنو بان لكم في هذا الشيء اللي وقع وهذا الاقصاء هذا ديال المنتخب الوطني المغربي. وخليت لكم واحد الفيديو في اسفل هذا الفيديو هذا في اول تعليق، دخلوا لي ززوا باللايكات وبالتعليق وشوفوا راه في واحد الفيديو خطير، شوفوا عطوا لي الاراء ديالكم عليه. وبغيت نسولكم ايضا واش بغيتوا، يعني نعاود لكم السؤال على وليد ركاكي، واش بغيتوا باقي يبقى كمدرب، يعني يبقى مع المنتخب المغربي ويدرب المنتخب الوطني المغربي في قادم الاستحقاقات وفي قادم البطولات رغم هذا الاقصاء هذا اللي وقع وهذا الاقصاء ديال المنتخب الوطني المغربي من بطولات، يعني من بطولات كاس افريقيا؟